اس کے اندر بی آر کا روپ دھارنے لگے ہیں بڑی خبر ہے اب انڈین کی جو بارڈر گارڈ فورس ہے بی ایس ایف ان کی شامت آ گئی ہے کس طرح سے اب بی آر دوبارہ حرکت میں آئے گی السلام علیکم ویورز میں ہوں احسان خان اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل احسان ری ایکشن ود احسان میں امید کرتا ہوں آپ جہاں بھی ہوں گے انجوائے کرتے ہوں گے مزے میں ہوں گے اور فٹ فاٹ ہوں گے اب پیٹ نہیں دکھائی جائے گی اب سر نہیں جھکایا جائے گا اب سیدھے فائر مارے جائیں گے اور پھر بی ڈی آر جی ہاں ایک دہشت ایک وحشت بی ڈی آر وہ فورس تھی جس کا بنگلہ دیش میں سب سے زیادہ آرمی کے بعد جی ہاں بنگلہ دیش کی جو آرمی ہے اس کے بعد اگر سب سے زیادہ روب تھا رسپیکٹ تھی رول مارڈل کے طور پر اس کو دیکھا جاتا تھا وہ تھی بی ڈی آر فورس جی ہاں بنگلہ دیش بارڈر گارڈ فورس ہوا کچھ اس طرح شیخ حسینہ نے اس کو ایسا کمزور کر دیا بی ڈی آر کو چینج کر دیا کہ اس میں بی جی بی نے اور ان کو بہت ہی کم اتھارٹی پھر بہت ہی کم ان کے پاس اسلحہ اس طرح انہیں کمزور کر دیا گیا شیخ حسینہ کے دورہ اب دیکھیں کہ نیا بنگلہ دیش ہے اب دیکھیں کہ وہاں پر جو حکومت ہے وہ ڈاکٹر یونس کی ہے نحید الاسلام جیسے لیڈران کی ہے جو ایک انقلاب کے ذریعے آئی جہاں پہ ریولوشن آیا اب وہ تو نہیں اس طرح جھکنے والے کہ آپ آئے روز ان کے لوگوں کو ماریں یعنی ابھی کچھ آٹھ دس دن پہلے کی بات ہے ایک انوسنٹ گرل چھوٹی بچی اس کو مار دیا گیا پھر بعد میں آروپ لگا دیا گیا بنگلہ دیش کے اوپر ہی کہ یہ ہندو لڑکی تھی اس لیے بی جی بی والوں نے اس کو مار دیا کہ سبر کا پیمانہ لبریز ہو گیا ایناف ایناف ایناف. بہت ہو گیا بھائی اب بنگلہ دیش بی, ڈی آر یعنی بی جی بی کو بی ڈی آر کے روپ میں دھارنے جا رہا ہے اسی طرح ان کو سب کچھ وہی دینے جا رہا ہے جو پہلے بنگلہ دیش نے دیا تھا 2001 کا وہ واقعہ سب کو یاد ہوگا نہیں تو میں یاد کروا دیتا ہوں کہ سولہ کے قریب جو بھارتی آرمی کے جوان تھے ان کو یہ بی ڈی آر والے پکڑ کر لے کر آئے تھے ہندوستان کے بارڈر میں گھس کر جس میں سے آٹھ کو یوں ماتھے پر فائر مارے سیدھے فائر گولیاں ماری ان کو مار دیا اور آٹھ کو پھر ان کو دے دیا یعنی یہ بی ڈی آر ڈرنے والی نہیں ہے اب اسی طرح بی اب وہ کہہ رہے ہیں کہ جو دوسری طرف ہے نائم ساؤتھ کوریا صاحب کی یہ ویڈیو ہے وہ ہم دیکھیں گے وہ یہی یہ کہہ رہے ہیں کہ بھارت والی سائیڈ پر اب خوف ہے کہ بھائی یہ تو بی ڈی آر مطلب جو بی جی پی کو بی ڈی آر میں کنورٹ کرنے لگے ہیں اسی طرح اتارٹی دینے لگے ہیں بی جی پی کو مضبوط کرنے لگے ہیں اسی کے اوپر ایک ویڈیو کلپ ہے نائم ساؤتھ کوریا صاحب کا بہت امپورٹنٹ ویڈیو ہے اینڈ تک ضرور دیکھیے گا

আমাদের বিজেপির প্রতি একটা করা নির্দেশ গেছে সরকারের পক্ষ থেকে আবার বিজেপি কে বিশেষ কি বলা হয়েছে স্বরাষ্ট্র মন্ত্রণালয়ের পক্ষ থেকে পাশাপাশি দুর্নীতি থেকে নিজেদের দূরে রাখতেও বর্ডার গার্ড বাংলাদেশ সদস্যদের প্রতি কঠোর নির্দেশনা দেওয়া হয়েছে লেফটেন্যান্ট জেনারেল মোহাম্মদ জাহাঙ্গীর আলম চৌধুরী তিনি বলছেন যে সীমান্তে আর পিট প্রদর্শন করা চলবে না রাজধানীর পিলখানায় বিজেপি সদর দপ্তরে আপনার সীমান্ত সম্মেলন কেন্দ্রে এই বাহিনীটির ঊর্ধ্বতন কর্মকর্তাদের উদ্দেশ্য করে তিনি এই নির্দেশনা দিয়েছেন পরবর্তী সময়ে স্বরাষ্ট্র মন্ত্রণালয়ের এক প্রেস বিজ্ঞপ্তিতে তার বক্তব্য তুলে ধরা হয়েছে বলা হচ্ছে আপনার যারা ঘুষ এবং দুর্নীতির সাথে জড়িত তাদের বিরুদ্ধে কঠোর ব্যবস্থা গ্রহণ করা হবে বিজেপিকে কাজ করতে হবে আইন অনুযায়ী পাশাপাশি সীমান্ত সুরক্ষা এবং চোরাচালান প্রতিরোধে বিজেপির দায়িত্ব পালন করতে হবে বিজেপিকে সেখানে সীমান্তে আপনার বিএসএফ হোক ভারতীয় কোনো কিছু হোক তাদেরকে মোকাবেলা করার জন্য নির্দেশনা দেওয়া হয়েছে যে সীমান্তে পিঠ দেখানো যাবে না এখানে এই শব্দটা কেন আসছে এর আগে গত ১৬ বছর বিজেপি যে রাজত্ব তৈরি করেছে আমাদের দেশে ঢুইকা প্রায় ধরেন এরকম এক দেড়শো হাত হাফ কিলো ভিতরে ঢুইকা গুলি করছে এরপর এরা আবার এখান থেকে বের হয়ে গেছে আমাদের সীমান্ত ঢুকে এরা ধরে নিয়ে যায় এরকম ঘটনা ঘটছে বিজিবি সদস্যরে ধরে নিয়ে গেছে বাট আমরা পতাকা বৈঠকের মাধ্যমে বরাবর ফিরিয়ে এনেছি স্বর্ণাদাস কিশোরী তেরো বছরের ছোট্ট এই মেয়েটার মৃত্যুকে কেন্দ্র করে নতুন করে আমরা কিন্তু বাংলাদেশের মানুষ আবারও সীমান্ত ইস্যুতে সোচ্ছা রয়েছি ডক্টর ইউনুস সাহেবও ভারতের প্রতি কঠোর নির্দেশনা দিয়েছেন তোমাদের দেশ দখল করতে কেউ ওপার যায় না সুতরাং এটা বন্ধে কঠোর পদক্ষেপ গ্রহণ করা হবে যদি ভারত কথা না শুনে তাহলে আন্তর্জাতিকভাবে বিষয়টাকে নিয়ে ডিল করা হবে তো এতদিন আমাদের যে সরকারগুলো ছিল তার আন্তর্জাতিক কানেকশনটা ওইভাবে ছিল না বাট রাইট নাও ডক্টর ইউনূস সাহেবের এই ইস্যুতে চীন আছে পশ্চিমেরা আছে তারা কিন্তু একটা ভূমিকা পালন করবে সো ভারতের সেনাবাহিনী যদি মনে করে যে চাইলো সীমান্ত দিয়া 2100 ঢুকা যাবে সেই দিন নাই আমাদের পোলাপাইন রেডির সাথে বাঙালিও জাতি হে ভাই चली जाए लेकिन পিঠ নয় দেখানি یعنی اپنے جو ہتھیار ہے وہ نہیں پھینکنے دم دبا کر دوڑنا نہیں ہے جان جاتی ہے تو چلی جائے اب جناب اس طرح سے تیار کیا جا رہا ہے بی جی بی کو جس بی جی بی کو شیخ حسینہ نے بہت زیادہ کمزور کر دیا تھا اب اس کے اندر ایک شکتی کہہ لیں ایک روپ کہہ لیں ایک اس کے اندر وہ جھلک آئے گی بی ڈی آر کی جی ہاں بی ڈی آر ایک بڑا نام ہے بنگلہ دیش میں دنیا بھر میں اس نے بڑا نام کمایا آفٹر آرمی بنگلہ دیش کی جو آرمی ہے اس کے بعد اس کی بہت زیادہ اس کے پاس آثورٹی تھی اس کو بہت زیادہ احکامات دے رکھے تھے بھئی آپ جو مرضی کریں آپ کو کوئی پوچھنے والا نہیں ہے تب یہ اف تک نہیں کرتے تھے یعنی یہ جو انڈین بارڈر گارڈ فورس ہے نا بی ایس ایف والے تو اب بی ڈی آر والی جو جھلک ہے وہ کہتے ہیں اب جائے جان جاتی ہے تو جائے بھائی پیٹھ نہیں آپ نے دکھانی وہ جھلک اب نظر آئے گی کس میں بی جی بی والوں میں میں کہتا ہوں کہ ایک بڑا فیصلہ ہے ایک ایسا ڈسیزن لیا گیا ہے بنگلہ دیش کی گورنمنٹ کی طرف سے جو نہ صرف بھارت کے لیے ایک جھٹکا ہے بلکہ جو بی ایس ایف ہے انڈین بارڈر گارڈ فورس ہے وہ بھی اب سوچنے پر مجبور ہیں ان کے کیمپ میں اس وقت بہت زیادہ یہ خوف ہے کہ یار یہ بی ڈی آر ادھر اب تعینات کی جائے گی یعنی بی ڈی آر جیسا روپ ہوگا وہی وہ شکتی ہوگی سب کچھ وہی ہوگا یعنی بی جی بی کو اس طرح کر دیا جائے گا ویورز آپ کا اس کے بارے میں کیا کہنا ہے بتائیے گا کومنٹ سیکشن میں ملیں گے انشاءاللہ شاء نیکسٹ ویڈیو میں تب تک کے لیے اللہ حافظ